سلام كبرات تخطاتلتي لو ما أنت خاني دقيمة مليسكم اللخو أمباركس كنت أنا يتقوم زخوني إلى خريقكم دم لسدر لخو نسخاتكم كا لايك سبسكرايب شير نابركم كم قدمكم متبعكم ما يفليني بليز اتمريكم مسقط بدلهم نتا سبسكرايب توقتو قبروا فريقيو دخفوا له نجر ولا حنتي يبلون نعيقن متابع سلازخونا مالتي أمباركس اتنزل لينا أسبيزا زيتي بزيان اشتي قريبا لخو أبل دما كم ذات ريوادة لخم كلتا أبل قريبا لخو شكور كاب براون شكور قربو حد زبالة جيري دلخ شكور مالتي بدحري دماني زيا انتاتي لو ما عندنا يطعنا عندنا نسرح كيك انتاتي قربتي كأجير اللخو مالتي خمزات ريوادة لخم نشتي انتاتي نشتي شكور نشتي زيت مالتي كم دماني حارج مالتي 4 كوباية حارج بزيا قريبا لخو بدحري خاني كمزات ريوادة لخم بيكين باودر مالتي مفكوس زخننها بيكين باودر قريبا لخو طعم كجنونا خاني فانيليا مالتي فانيليا خا كمزات راخما مالتي زي خا تمريا كم زفرة زي بلو تمري تفريز وطه تمرخا قرب كنقبر لينا استروبر هالني استروبر حجن فورما موت يخدقملو اوشت ايتوني جن فورماتا كيك مس بسلت قريصنا فورما هنصرح هنا ديزاين مالتي حجي كسعيتي نزي فروتا ما جيره قرب بيكين سويدا جيره علي خير له خطري ابي له حاصبه بدحرت بيكين سويدا خاني ماي ندغاغم مصبو غيرنا نصريو حاتي بمس وداخو حجي نزن ابلي كمزات ريندلخم يمترنا لخو مالتيو ادق ابي لمتيره افتناي ابناي جوس غيرنا اينا خنصرحو لهم ما انتي مغنياتن كل حوسوس ابيله بحنسا غيره اخط احنا كمزت ريوادو لخم اتافرناي ما خلاني اشتي او صابيله يالخو دخون خم تصليم تتريفنا هاني قرص ابيلنا نغحفو مالتي نزن ابل كنزي اجيرن كلن متيره خمس ريوادو لخم نخلن باب حدثي كسته غبرني ጥራይት حسابات موسادي تعقنات وين ككمت بزحنا ጥራይት حساباتينا نوسد مالتي شكر حجي انا واحد زباله تጠቂመ لخ مخنياتو اتي تمري شكري نبعلو كل زفرتاتات قال سلازي واحد زباله تغبرنا تمرصي مالتي ككم دليتنا حجي افتاناي جوسي كم ذات ريوادو لهم اتن ابل زقرص كون كم زي غيره اب امريسينا لخ مالتي بدحري دماني تمري كحاصي بامصيها زين بزحن كم زين مالتي غير له خانه نستخاتكم كم دليتكم كل جزء حسابات مفسادين برتعاقن كم دليتنا مالتي بدحريو تتمر مسأته هو الشكر كا براون شكر يغيره تطقيمه دلخو براون شكر كا قرب يتيلخو كم تقديمه زبركم واحد زباله يغيرلو ازين كا انطاطي اي غيرلو لخو بوشت مالتي تنقال منتو تحابي خبر ويلا يغيرلو انطاطي بدحري خا زيتنا غيرنا هنزاتري وادلهم زيتنا هاني غيرنا لنا مالتي صنقانا بلو صبو غيرنا مخنياتو ترف سلز بلاو بدحري خاني اذا فانيليا خاني اشتي نچنايو ولا تزي غبرنا لوين اقداسي كون مخنياتو تفرتاتات غله بزحد يچون سلازي كون مالتي غن تغيرنا لها صبو طعم چنا غبرنا مالتي مخنياتو انقاقحو صبا غله سلازي بلس بزحد يچون ነገር يبلون مالتي حجي كلتا خبايا ما يغبرلو لخ انا بدحري 4 كوبايا خاني حارج خغبرلي كلتا خباياتن ما يمسغبركو اتين حارج ايكاني 4 كوبايا خنزبركم عقينه سلازقربكو خمس غير قسيله يغبرلو لخ بدحري نتا ماشين كستاي كغبرا منتي قرب اوها هدي يبرلو خمس تري ودلهم غيره حجي كدينا افتياناي مطحانيت زوز كنبلنا كلن حواوشنا بحنسا غيرنا اينا نطحن ندلنا كم ذات ريوادو لهم كاني كم زغيره يطحنو لخو ولا حنتي غزي ايوسني مخنياتو كله بحنسا حوسو سابينا سلنطحنا ريوا كم ستريوادو لهم توها هيدلي تطحين لي يالو ريوا تنطاطي تتامر غلا خم تصليم غيروا غن سوكي بتعامي طعم እንደገና ጥዕና دلو كيكيو ولا حنت كله تحس دلو ايش بشالو نقلها بتعامي صبوق مالتي حجي طحينه مس ود اخون كلن
ቤኪንግ باودر ድሒረ ዝገብረሉ ዘለኹ ምክንያቱ ከይወድቀኒ ትቢሖ ቀጢፉ ስለ ዝወድቕ ኩሉ ምስ ተጣሓነ ሓንቲ ማንካ ቤኪንግ باودر በዛ መብልዒ ከምዚ ኣገይረ ይገብረሉ ኣለኹ ማለት እዩ ከምዚ ኣገይርካ ሓንሳ ማለት እዩ ከምዚ ዙዝ ኣቢለ ሓንሳ ምሻለኩም ብዙሕ ክስታይ ደይኮነ ከምዚ ግዜ ደይ ወሰደ ማለት እዩ ሓንሳ ዙዝ ኣቢለ ንኽወሃሃድ ጥራይ ከምዚ ኣገይረ ምፅየሉ ክረይ ወሓፍ ኢሉ ከማን ብሓንሳብ ክስታይ ኮይኑ ሕጂ ናፍታ ዝቐረብናያ ናይ ባዴላይ ዘይት ወረቐት ኣንፂፈ ንእሽተይ ዘይት ለኸ ከምዚ ኣገይረ ይገብራ ኣለኹ ማለት እዩ ከምዛ ትሪእዋ ዘለኹም እዚ ኩሉ ክገብር ፎርነይ ወሊዐያ ክትረስነለይ ድሕሪ እየ ን35 ደቂቃ ከምዚ ኢላ በሲላ ትለይ ኣላ ናይ ሎማዓንቲ ቪድዮ ብጣዕሚ ሓጻርያ ከም ዝበልኩኹም ግዜ ትወስድኒያ እንደገና ሃኒ ብዙሕ ክስታይ ፕሮሰስ የብላን ሶ ን35 ደቂቃ ከምዚ ኢላ ምስ በሰለትለይ ሕጂ እቲ ዲዛይንና ክንገብሮ ኢና ማለት እዩ ከምዚ ኣገርና ኣስገርና መጀመርታ ንኸፍታ ምእንቲ ከይሕዘናቲ ክስታይ ረይዋ ቀሲላ መሰሲላ ወፅያ ስለ ዘይት ድለኸኽወት ጎንታቱ ማለት እዩ በቲ ድሕሪት በቲ ማዓኮርካ ወረቐት ኣንፂፈሉ ረይዋ ብራውን ኮይና በቃ ብጣዕሚ ጽብቕቲ ደስ ትብለካ ረይዋ ማራኸማን ፎካስ ትመስላላ ብድሕሪ ድማ ነተን ድሓፀብክወን ስትሮበሪ ከምዚ ኣገይረ ቁርጽ ኣቢለየን ኣለኹ ብስነ ስርዓት ሓፂበየ ስለዚ ከምዚ ኣገይረ ንዓን ቁርጽ ኣቢለ ሽኮር ከኣኒ ከምዚ ገይረ የምክኻ ኣለኹ ኣብ ሓዊ ማለት እዩ ከምዚ ትሪእዎ ዘለኹም ከምዚ ኢሉ ምኽኽ ምስ በለለይ ከኣኒ ንእሽተይ ማይ ከንጥበሉ እየ ብላዕሊ ከምዚ ገርና ሕጂ ጽቡቕ ገርና ኣኹስ ኣቢልና ረእይዎ ፋኽፍኽ ይብል ኣሎ ማይ ምስ ገበርኩሉ ቅጥን ክብለለይ ኢለ ከም ገይረዮ ክሬም በቃ ብጣዕሚ ጥዑም ክሬም ዝመስል ዝገብሮ ሕጂ ንዓን ምስ ገበርክዎን ከኣኒ ድኹም ሽኮር ከምዚ ገይረ ኣብቲ ርእሲኡ እዩ ንስንሰሉ ኣለኹ ከምዚ ገርና ናብ ኩሉ ባፅሓ ኣቢልና ረእይዎ ቀሊል ዝስወር ሓንቲ ግዜ ድበሃል ደይ ትወስድ ብእውነት ንኽትበስል ጥራያታ 35 ደቂቃ እምበር ሕውስ ኣቢልካ ኢኻ ተእትዋ ኣዝያ ጥዕምቲ ደስ ትብለካ በቃ ነውዲ ዓመት ናይ ሆሳዕና ከምዚ ጌርና ቁርስ ቡን ሰሪሕና ንውዓል ማለት እዩ ሕጂ ነተን ስትሮበሪ ድመተርክወን ኣብቲ ደምከኽክዎ ሽኮር ንኩሉ እልኽ ኣቢለ ከምዚ ገይረ ወሰኑ ናብ ኩሉ ክመልአ ስኻትኩም ከዓ ምሳይ ናይ ሆሳዕና ከምዚ ኣገይርኩም ቁርስ ቡን ከምስርሑ ረይ ከምዚ እንዳገበርኩ ናብ ኩሉ ኸዙረአ ነት ስትሮበሪ ኣዝዩ ቀሊል ረእይዎ ከምዚ ገይረ ኣብ ኩሉ ዚረ ኣብቲ ማእኸሉ ከዓ ንእሽተይ ገይረሉ ማለት እዩ ሶ ናይ ሎማዓንቲ ትሕዝተይ እዚኣ ትመስል ፕሊዝ ሳብስክራይብ እንዳገበርኩም ኣተማብዑኒ ኣብ ቀጻሊ ብሓድሽ ቪድዮ ክምለሰኩም እየ ባይ ብሩኽ ቅነ ርሕሳዊ ዓመት ይግበረልና ንሕጎሲና መቕሰኒና እዚኣ ትመስል ናይ ሎማዓንቲ ትሕዝተይ ባይ